بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك ئۇستازلار ۋە قېرىنداشلار، بۈگۈن ھۇزۇرۇڭلارغا ھەدىس قۇدسىيدىن «ھەر بىر ئىشتا يېزىش ۋە گۇۋاھ شاھىت قىلىشقا بۇيرۇلدى» دېگەن ھەدىسنىڭكى قىسقىچە مەزمۇنىنى سۆزلەپ ئۆتىمەن. ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىپ، ئۇنىڭغا روھ پۈۋلىگەن ۋاقىتتا، ئادەم ئەلەيھىسسالام چۈش كۆرۈپ، «ئەلھەمدۇلىللا» دېدى. ئاللاھنىڭ ئىزنى بىلەن ئاللاھقا ھەمدە ئېيتتى. ئاللا تائالا ئۇنىڭغا: «ئى ئادەم، ئاللا ساڭا رەھمەت قىلسۇن. سەن ئاۋۇ جايدا ئولتۇرغان بىر قىسىم پەرىشتىلەرنىڭ يېنىغا بېرىپ، ئەسسالامۇ ئەلەيكۇم دېگىن» دېدى. پەرىشتىلەر: «ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا» دېدى. ئۇنىڭدىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام رەببىنىڭ يېنىغا قايتىپ بارغاندا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئەلەيھىسسالامغا: «بۇ سېنىڭ ۋە ئەۋلادلىرىڭنىڭ ئارىسىدىكى ھۆرمەت سالامى، قىيامەتكىچە سىلەرنىڭ ئاراڭلاردىكى ھۆرمەت سالامى شۇنداق بولىدۇ» دېدى. ئاللا تائالا ئىككى قولىنى يۇمۇپ تۇرۇپ، ئادەم ئەلەيھىسسالامغا: «ئىككىسىنىڭ قايسىسىنى تاللىساڭ تاللىغىن» دېدى. ئادەم ئەلەيھىسسالام رەببىنىڭ ئوڭ قولىنى تاللىدى. رەببىنىڭ ئىككى قولى ئوڭدۇر، بەرىكەتلىكتۇر. ئۇنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قولىنى ئاچتى. ئۇنىڭدا ئادەم ۋە ئۇنىڭ ئەۋلادلىرى بار ئىدى. ئادەم ئەلەيھىسسالام: «رەببىم، ئۇلار كىم؟» دېدى. ئاللا تائالا: «ئۇلار سېنىڭ ئەۋلادلىرىڭ» دېدى. ھەر بىر ئىنساننىڭ ياشايدىغان ئۆمرى ئىككى كۆزىنىڭ ئارىسىغا، پېشانىسىگە يېزىقلىق ئىدى. ئۇلارنىڭ ئارىسىدا بەك نۇرلۇق ياكى ھەممىدىن بەك نۇر چېچىپ تۇرغان بىرسى بار ئىدى. ئادەم: «رەببىم، بۇ كىم؟» دېدى. ئاللا تائالا: «بۇ ئوغلۇڭ داۋۇت» دېدى. «ئۇنىڭ دۇنيادا ياشايدىغان ئۆمرىنى 40 يىل يازدىم» دېدى. ئادەم ئەلەيھىسسالام: «ئى رەببىم، ئۇنىڭ ئۆمرىنى بىر ئاز زىيادە قىلساڭ» دېدى. ئاللا تائالا: «ئۇنىڭغا شۇ يېزىلغان» دېدى. ئادەم ئەلەيھىسسالام: «ئى رەببىم، مەن ئۆمرۈمدىن 60 يىلنى ئۇنىڭغا بېرەي» دېدى. ئاللا تائالا: «بولىدۇ، سېنىڭ دېگىنىڭدەك بولسۇن» دېدى. يەنى شۇنىڭ بىلەن داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ئۆمرى 100 يىل بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەيدۇ: بۇنىڭدىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام ئاللا تائالا خالىغان مۇددەتتە جەننەتتە تۇرغۇزۇلدى. ئۇنىڭدىن كېيىن جەننەتتىن زېمىنغا چۈشۈرۈلدى. ئادەم ئۆزىنىڭ ياشايدىغان ئۆمرىنى ھېسابلاپ تۇراتتى. ئۇنىڭ يېنىغا جان ئالغۇچى پەرىشتە كەلدى. ئادەم ئۇنىڭغا: «ئالدىراپ كېلىپ قاپسەن، ئاللا تائالا ماڭا 1000 يىل ئۆمۈر يازغان» دېدى. ئۆلۈم پەرىشتىسى: «ئۇنداق ئەمەس. مەن ۋاقتىدا كەلدىم. سەن ئۆز ۋاقتىدا ئوغلۇڭ داۋۇتقا ئۆمرۈڭدىن 60 يىلنى بېرىۋەتكەن ئىدىڭ» دېدى. ئادەم ئەلەيھىسسالام تىنىۋالدى. ئۇنىڭ ئەۋلادلىرىمۇ تىنىۋالدى. ئادەم ئۇنتۇتتى. ئۇنىڭ ئەۋلادلىرىمۇ ئۇنتۇتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام: «شۇ كۈندىن باشلاپ ھەر بىر ئىش يېزىش، گۇۋاھ شاھىت قىلىشقا بۇيرۇلدى» دېدى. بۇ ھەدىسنىڭ ئىزاھاتى: ئاللا تائالا ئادەمنى يارىتىپ، ئۇنىڭغا روھ پۈۋلىگەن. روھ ئۇنىڭ بېشىغا كەلگەن ۋاقىتتا ئادەم ئەلەيھىسسالام چۈش كۆرگەن. ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامغا «ئەلھەمدۇلىللا» دېيىشنى ئىلھام قىلدى. يەنە بىر رىۋايەتتە «ئەلھەمدۇلىللا» دەپ كەلگەن. چۈش كۆرگۈچىگە ھەمدە ئېيتىشنىڭ يولغا قويۇلۇشىدىكى ھېكمەت، چۈش كۆرۈش دېگەن پىكرىي قۇۋۋىتى بولغان دىماغتىن ئەزىيەتلەرنى مۇداپىئە قىلىدۇ. دىماغتىن ھېس-تۇيغۇنىڭ مەركىزى بولغان نېرۋىلار پەيدا بولىدۇ. نېرۋىنىڭ سالامەت بولۇشى پۈتۈن ئەزالارنى سالامەت قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن چۈش كۆرۈشنىڭ كاتتا نېمەت ئىكەنلىكى نامايەندە بولىدۇ. ئۇنىڭ قارشىسىدا ئاللاھقا ھەمدە ئېيتىش مۇناسىپ بولىدۇ. چۈش كۆرگۈچىگە رەھمەت تىلەپ دۇئا قىلىش، چۈش كۆرۈك بولسا بېشىدىكى ۋە بوينىغىچە تۇتاشقان ھەممە ئەزانى ھەرىكەتلەندۈرىدۇ. گوياكى ئۇ كىشىگە «ئاللا رەھمەت قىلسۇن» دېيىلسە، ئۇنىڭ مەنىسى «ئاللا تائالا سىزگە رەھمەت قىلىپ، مۇشۇ ئەزالارنىڭ ھەممىسىنى چۈش كۆرۈشتىن بۇرۇنقى ئورنىغا ھېچ ئۆزگەرتمەستىن قايتۇرۇپ بەردى» دېگەندەك بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ئادەمگە: «سەن ئاۋۇ جايدا ئولتۇرغان بىر قىسىم پەرىشتىلەرنىڭ يېنىغا بېرىپ، ئەسسالامۇ ئەلەيكۇم دېگىن» دېدى. ئادەم ئەلەيھىسسالام رەببىنىڭ بۇيرۇقىغا بويسۇندى. پەرىشتىلەر ئادەمگە «ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا» دەپ زىيادىسى بىلەن چىرايلىق شەكىلدە ئۇنىڭدىن ياخشىراق جاۋاب بەردى. بۇ توغرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە شۇنداق دەيدۇ: أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها. ئايەتنىڭ تەرجىمىسى: سىلەرگە بىر كىشى سالام بەرسە، ئۇنىڭغا تېخىمۇ ياخشى سالام بىلەن جاۋاب قايتۇرۇڭلار. يەنى بىر كىشى ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ سالام بەرسە، ئۇنىڭغا ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ دەڭلار. ياكى ئۇنىڭ سالامىنى ئەينەن قايتۇرۇڭلار. يەنى ۋەئەلەيكۇم ئەسسالام دەڭلار. نىسا سۈرىسى، 86-ئايەت. ئۇنىڭدىن كېيىن ئاللاھ تائالا ئادەم ئەلەيھىسسالامغا ئىككى چاڭگالنىڭ بىرىنى تاللاش ئىختىيارلىقىنى بەردى. ئادەم ئەلەيھىسسالام ئوڭنى تاللىدى. ئۇنىڭدا ئادەم ۋە ئۇنىڭ ئەۋلادلىرى بار ئىدى. ھەر بىرىنىڭ ئىككى كۆزىنىڭ ئارىسىغا، يەنى پېشانىسىگە ياشايدىغان ئۆمرى يېزىلغان ئىدى. ئادەم ئۇلارنىڭ ئارىسىدا ناھايىتى بەك نۇرلۇق بىرىنى كۆردى. ئۇ داۋۇت ئەلەيھىسسالام ئىدى. ئادەم ئەلەيھىسسالام داۋۇت ئەلەيھىسسالامنى ياخشى كۆردى. ئاللاھتىن ئۇنىڭ ئۆمرىنى زىيادە قىلىشنى سورىدى. چۈنكى ئادەم ئەلەيھىسسالام داۋۇت ئەلەيھىسسالامنىڭ پېشانىسىغا 40 يىل ئۆمۈر كۆرىدۇ دەپ يېزىلغاننى كۆرگەن ئىدى. ئادەم ئەلەيھىسسالامغا 1000 يىل ئۆمۈر بېرىلگەن. ئادەم، ئى رەببىم، مەن ئۆمرۈمدىن 60 يىلنى ئۇنىڭغا بېرەي، دېدى. ئاللاھ تائالا، بولىدۇ، سېنىڭ دېگىنىڭدەك بولسۇن، دېدى. ئادەم ئۆمرىدىن 60 يىلنى داۋۇت ئەلەيھىسسالامغا بەردى. ئادەمنىڭ ئۆمرى 940 يىل بولدى. داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ئۆمرى 100 يىل بولدى. بۇ توغرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئەلەيھىسسالامغا بىر پۈتۈك يازدى. ئۇنىڭغا پەرىشتىلەرنى گۇۋاھ قىلدى. شۇ كۈندىن باشلاپ ھەر بىر ئىش يېزىش، گۇۋاھ شاھىت قىلىشقا بۇيرۇلدى. تېنىۋېلىش دېگەن ئەسلىدە بىلگەن بىر ئىشنى ئىنكار قىلىش دېگەن بولسىمۇ، لېكىن ھەدىستە كۆرگىنىمىزدەك، ئادەم ئەلەيھىسسالامنىڭ تېنىۋېلىشى ئېنىقلا بۇنىڭ جۈملىسىدىن ئەمەس، بەلكى ئۇنتۇپ قالغانلىقتىن بولغان. ئادەم ئۇنتتى، ئۇنىڭ ئەۋلادلىرىمۇ ئۇنتتى. پاك بىر پەيغەمبەردىن بۇنداق ئىشنىڭ يۈز بېرىشىدىن ئاللاھ ساقلىسۇن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىرىمىزنى ئاخىرقى ھاياتىمىزغىچە ئاللاھ ئۆزى رازى بولىدىغان، ياخشى كۆرىدىغان ئەمەللەرنى كۆپلەپ قىلىشقا مۇيەسسەر قىلسۇن. ئۆمرىمىزگە، ئىشلىرىمىزغا بەرىكەت ئاتا قىلسۇن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ.